ئەمدى تاكاينىڭكى مەسىلىسىگە كەلسەك، ماندا تەرىپىگىمۇ دىققەت قىلىش لازىم. يالغۇزلا بۇ تايۋان دېگەن خىتاينىڭ يېرى، شۇنىڭغا خىتاينىڭكى ئىچكى ئىشلىرىگە ئارىلاشتى دېگەندەك گەپلەر بار. ئەسلىندە تايۋان ئەگەردە خىتاي ئۆتۈپ كەتكەن ۋاقتىدا، تايۋان بوغۇزى خىتاينىڭكى ئىچكى دېڭىزىگە ئايلىنىدۇ. خوش. ئۇنداقتا بۇ تايۋان بوغۇزىندا ئۆتەۋاتقان بۇ كېمىلەر ئۆتەلمەيدىغان، رۇخسەت بەرمىسە ئۆتەلمەيدىغان بىر ھالغا كېلىدۇ ئەمدى. بىز بىر جەڭنى خاتىرىلايلى. مىسالغا، مۇشۇ 41-يىلدا ژاپونىيە ئامېرىكىغا ھۇجۇم قىلدى. ھاۋايىدىكى بىر نېمىگە، پورتىغا ھۇجۇم قىلدى. پارل ھاربور ھۇجۇمى دەپ قويدۇم. ھەممىمىز ئويلايمىز، بۇ نېمە ئۈچۈن مۇنداق قىلىدۇ؟ يەنى تۇرغان يەردە نېمىشقا ئامېرىكىنى تېرىكتۈرىدۇ؟ نېمىشقا ئامېرىكىنىڭ بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشى جەڭگە كىرىشقا سەۋەب قىلىپ بېرىدۇ دەپ. ئەسلىندە بۇ جەڭدىن ئەۋۋەل ئەنگلىيە بىلەن ئامېرىكا ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىكى پۈتۈن مۇشۇ قاتناشنى، دېڭىز قاتناشلىرىنى كونترول ئاستىغا ئېلىپ، ژاپونىيەنىڭكى مۇشۇ نېفىت، تەبىئىي گازلىرىنى، يەنى ئېنېرگىيە يولىنىمۇ كەسكەن گەپ. ژاپونىيەدە بۇنداق خام ماددا يوق. ئەگەر يولنى كېسىۋەتسە، ژاپونىيە كۈچىنى يوقىتىپ قويىدۇ. شۇنىڭغا ژاپونىيە مەجبۇرەن، ئامالسىزلىقتىن ئامېرىكىغا بىر تەھدىت سېلىپ، بىر قورقۇتۇپ، باياقى دېگەن مۇشۇ قاتناش يولىنى ئېچىۋېتىش مەقسىتى. يەنى تايۋان بوغازى مۇشۇنچىلىك ئەھمىيەتلىك يەنى. چۈنكى تايۋان بوغازى توسۇلۇپ قالسا، جەنۇبىي كورېيە، بەلكى شىمال كورېيە ئۈچۈن شۇنداق، ژاپونىيەگە كىرىدىغان، سىرتتىن كېلىدىغان خام ماددىلار توختىتىلىدۇ دېگەن گەپ. خوش. خىتاي مۇشۇ تايۋان بوغۇزى بىلەن ژاپونىيەنى تەھدىت قىلالايدۇ، ژاپونىيەنى تىزگىن قىلالايدۇ. شۇنىڭغا ژاپونىيە ئۈچۈن تايۋان بوغازى، تايۋان مۇھىم. بۇ ژاپونىيەنىڭ پۈتۈن مۇشۇ دۆلەتنى باشقۇرۇپ باققان ئادەملەر ھەممىسى ياخشى چۈشىنىدۇ بۇنى. خوش. ئەمما ئىقتىداردا، يەنى ھاكىمىيەت بېشىدا بۇ گەپنى تاكايى، باش مىنىستىر تاكايىدەك دېيەلمىدى. بۇندىن ئەۋۋەلكى بۇ شىنزو ئابېمۇ باش مىنىستىرلىقتىن ئايرىلغاندىن كېيىن دېدى. يەنى تايۋاندا بىر مەسىلە بولسا، بىر ئىش چىقسا، ژاپونىيەدىمۇ ئىش چىقتى دەپ. ھە، دېگەن گەپ. ھازىر ئەمدى تاكايىمۇ مۇشۇ شىنزو ئابېنىڭكى سىياسىتىنىڭكى يولىدا داۋام قىلىۋاتقان بىر باش مىنىستىر. ئۇ ھاكىمىيەت بېشىدا تۇرۇپ بۇنى ئېلان قىلغان بولدى. بۇنىڭكى نېمىسى ئوخشىمايدۇ، ھېلىقى دەرىجىسى ئوخشىمايدۇ. شۇ. يەنى ژاپونىيە ئاخىرى ئۆزىنىڭكى ئاشۇ ئەنسىرەشنى ئوچۇق، ئوچۇق ئوتتۇرىغا قويدى. شەكىلدە قويدى ئوتتۇرىغا. ئەمدى خىتاي جەھەتتىن دېسەك، ئەبەقى مەن دېگەندەك، ژاپونىيەنى ۋە مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇس دۆلەتلەرنى كونترول قىلالايدىغان ئىمكانلارنى قوغدىيالمايدىغان بولدۇق بۇ تايۋاننىڭ بۇنداق قىلىشى بىلەن. ھەمدە بۇ تايۋاننى قولغا چۈشۈرىمىز دەپ، بۇ مىللىي بىر مەسىلىمىز تۇرسا، يادرو مىللىي مەنپەئەت تۇرسا، بۇنى نېمىشقا ئارىلىشىدۇ دەپ چىچانلىشىپ، سەكرەپ ۋە بۇنى ئۇزىتىۋاتىدۇ-دە. خوش. ئەمما دىققەت قىلغان بولساق، تاكايى سۆزلەپ ئىككى كۈندىن كېيىن خىتاي ئۇنىڭدىن كېيىن پارتلاپ چىقتى. نېمە ئۈچۈن ئاشۇ سېكۇنتتا باشلىمايسەن؟ مىسالىغا، ئۆز ۋاقتىدا تايۋاننىڭكى جۇمھۇر رەئىسى لى دېڭخۇي دېگەن بىر ئادەم بارتى. ئۇ ئاشۇ تايۋاندا خىتاي ئايرى، بىز ئايرى دەپ دەتتى ئۇ گەپنى. قاچان مۇشۇ گېرمانىيەنىڭ ئاۋازى دېگەن رادىيونىڭ مۇخبىرلىرى ئۇنىڭ بىلەن بىر ئىنتېرۋيۇ قىلغاندىن كېيىن، ئۇ يەردە خىتاي ئايرى، بىز ئايرى، ئىككى دۆلەت مۇناسىۋەت دېگەندىن كېيىن خىتاي چىچانلىشىپ كەتتى-دە. يەنى خىتاي بەزى مۇشۇنداق مەسىلىلەردە كېچىكىپ نېمە قىلىدۇ، ئىنكاس كۆرسىتىدۇ. خوش. ئەمما ئىنكاسنى بارغانسېرى ھېلىقى كۈچلەندۈرۈۋاتىدۇ ئەمدى. خىتاي جەھەتتىن ئەمدى بۇنى ژاپونىيەگە بۇنچىلىك بېسىم ئىشلىتىپ قىلغاندىن كېيىن، خىتايچىدا بىر گەپ بار، يولۋاسقا مىنىۋالغاندىن كېيىن ئۇنىڭ چۈشۈشى قىيىن بولىدۇ دەپ. خوش. يەنى بۇ ئىشنى بەك قىيىن بىر ھالغا ئەكەلسەڭ، ھەل قىلىشتىمۇ قىيىن قالىدىغان گەپ. ئەمما خىتاي ئۇنى، بەلكى ئۆزلىرىنىڭ بىر ئويى باردۇ. بۇ مەسىلىنى تېخىمۇ ھېلىقى پۈۋلەپ، يوغىنىتىپ، چوڭايتىپ قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن دۆلەتلەرگە ژاپونىيەنى تەنقىد قىلىپ بېرىڭلار دەپ ئېسىلىۋاتىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ژاپونىيە يەنە ئاشۇ مىلىتارىست ئىدىيەسى بىلەن ئوتتۇرىغا چىقتى دەۋاتىدۇ. ھەمدە ئۇ ئۆز ۋاقتىدىكى بەزى بەياننامىلەر، دېكلاراتسىيون، قانۇن، كېلىشىم دېگەنلەرگە مۇراجىئەت قىلىپ، ژاپونىيەنىڭ قىلىۋاتقىنى ئەسلىدە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىكى ژاپونىيەنى تەكرار جانلاندۇرۇش ھەمدە ژاپونىيە ھازىر ئۆزىنىڭكى ھەربىي كۈچىنى كۈچلەندۈرۈۋاتىدۇ، ھەربىي تېخنولوگىيەنى كۈچلەندۈرۈۋاتىدۇ، يېڭى-يېڭى قوراللارنى ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. بۇ يەنە بىر قېتىم جەڭ ئاچماقچى. پۈتۈن خەلقئارا جەمئىيەتلەر بۇنىڭغا دىققەت قىلىش لازىم دەپ، مانداق ھېلىقى پروپاگاندا يەنى تەشۋىقلارنىمۇ قىلىپ كېلىۋاتىدۇ. بۇ ژاپونىيە تەرەپتىن دەيدىغان بولساق، ژاپونىيە دەيدۇ، بىز ئاشۇ سان فرانسىسكو كېلىشىمىگىلا بويسۇنىمىز، سېنىڭ دەۋاتقان ئۇ دېكلاراتسىيونغا ئۇنداق بويسۇنىدىغان بىر ئىشىمىز يوق دەپ، ئۇلارمۇ قانۇن جەھەتتىن، قانۇنىي جەھەتتىنمۇ ئىنكاس بىلدۈرۈۋاتىدۇ، قارشى قويۇۋاتىدۇ ۋە دېگەن گەپنى قايتۇرۇۋالمايمەن دەپ ئوچۇق دېمىگەن بولسىمۇ، بىز ژاپونىيەنىڭكى مەۋجۇت بولغان بىر سىياسەتنى داۋام قىلىۋاتىمىز دەپ جاۋاب بەردى. ژاپونىيەنى تىزگىن قىلىش خىتاي ئۈچۈن ئوڭاي بولمايدۇ دەپ ئويلايمەن. خوش. بىرسى بۇ ئامېرىكا بىلەن ژاپونىيەنىڭ ئارىسىدا مۇداپىئە جەھەتتە كېلىشىملەر بار. يەنى ژاپونىيەنىڭكى خەۋپسىزلىكىنى قوغدايدىغان ۋەزىپىسى بار ئامېرىكىنىڭ. بۇ كېلىشىم داۋام قىلىۋاتىدۇ. ئارىلاپ-ئارىلاپ بۇنىمۇ يېڭىلاۋاتىدۇ. بولۇپمۇ مۇشۇ كلىنتوننىڭكى ۋاقتىدا، يەنى پىرېزىدېنت كلىنتوننىڭ ۋاقتىدىمۇ يېڭىلىغان ۋە ژاپونىيەنىڭ خەۋپسىزلىكىنى ئالاقىدار قىلىدىغان رايونلارنى كېڭەيتتى. كېڭەيتكەن يېرى تايۋانغىچە ئېچىلغاندا، شۇ ۋاقىتلاردىن ئېتىبارەن بار نەرسە. خىتاي نېمە ئۈچۈن قاقشىمايدۇ شۇ ۋاقىتلاردا؟ ۋە بۈگۈنكىدەك ئاشۇنداق قاتتىق ھېلىقى نېمە، پۈتۈن بەشەملىك بىلەن قىلىۋاتىدىغان. نېمىشقا شۇ ۋاقىتلاردا قىلمايدۇ؟ ئەمما مۇنداق بىر ئەھۋالنى كۆرۈۋاتىمىز. ھازىر باش مىنىستىر تاكاي يالغۇز بېشىغا خىتايغا تاقابىل تۇرۇۋاتىدۇ. ئامېرىكا بۇ جەھەتتە جىم تۇرۇۋاتىدۇ. بەزەن دەپ قويىدۇ، ئۇرۇشماڭلار، سوقۇشماڭلار. ھەتتا بىراز يۇمشاتقان سۆزۈڭ، ترامپمۇ سۆزۈڭنى يۇمشاتقىن دېدى. ھەتتا يۇمشاتسىمۇ، ئويلاپ بېقىڭ يەنە. سۆزنى بىراز ئىشارەتلەپ، بىراز سۆزنىڭكى دەرىجىسىنى بىراز چۈشۈرگەن بولسىمۇ، خىتاي ئېشىۋېلىپ بۇ يەردە ھېچنېمىنى قوبۇل قىلمايمەن دەپ، يەنە تېخىمۇ بەك ھېلىقى نومۇسسىزلارچە قىلىۋاتىدۇ. چۈنكى ھېلىقى شى جىنپىڭ ئالاھىدە بۇ ترامپقا تېلېفون قىلدى، ترامپقا. ھە. يەنى ژاپونغا قارشى نېمە دېمەمسە دەپ. ۋە ترامپمۇ مۇشۇ نېمىنى، تاكاينى تېلېفوندا ئىزدەپ، ئۇنىڭغا نېمە دېدى بىلمەيمىز، ئەمما بۇ ئىشنى بۇنداق چوڭايتما دېدى ئەمدى. خوش. دېمەككى، بۇنىڭدىن خىتاي جاسارەت تاپىدۇ ئەمدى. ئەلۋەتتە، شۇنداق. ژاپونىيەگە تېخىمۇ بېسىم ئىشلىتىدۇ. ھازىرقى ۋەزىيەت مۇشۇنداق كۆرۈنۈۋاتىدۇ. خىتايمۇ شۇنىڭ بىلەن بۇ ژاپونلارغا بىر جازا بېرەيلى دەپ، ژاپونلۇق ناخشىچىلارنى، ژاپونلۇق سەنئەتچىلەرنى قىيناۋاتىدۇ. سەن ئەگەردە چوڭ بىر دەۋلەت بولساڭ، ئۆزۈڭنى ماشۇنداق كۆرسەڭ، ئۇ سەنئەتچى، ئۇ تۆۋەندىكى، ئۇ سىياسەتتىن يىراق ئادەملەرنى نېمە دەپ بوزەك قىلىسەن يەنە؟ پۈچەكلىكىدە خىتاينىڭكى. بۇمۇ بىر چۈپەيلىك ئەمدى. بىر چوڭ دەۋلەتلەر، چوڭ دەۋلەتكە، ئۇ سالاھىيىتىگە ياراشمايدىغان بىر ئىشلارنىمۇ قىلىۋاتىدۇ. بۇنىڭ ھەممىسى خەلقئارا مۇناسىۋەتنىڭ تارىخىدا يېزىلغان مەسىلىلەر. كەلگۈسىدە خىتاي بىلەن بىر نېمە بولغان چاغدا مۇشۇلارنى مىسالغا ئالىدۇ. خىتاي بىر دەۋلەت بىلەن مۇشۇنداق ئۆچمەنلىك بولۇپ قالسا، مانداق، مانداق قىلىدۇ دەپ. مىسالغا، بايا بەرگەن بىر مىسال بارتى. ياۋروپا بىرلىكى شەرقىي تۈركىستان ئۇيغۇرلار ھەققىدە بىر قارار ئالسا، ئۇلارنىڭ مىللەت ۋەكىللىرىنى، تەتقىقات ئورگانلىرىنى، ئاشۇ بىلىم ئادەملىرىنى، ئاشۇلارنىمۇ جازالىدى. يا ئۇلار بىلەن نېمە چاتىقىڭ بار؟ ئاشۇ قارارنى ئالىدىغان ئاشۇ ياۋروپا دۆلەتلەرنىڭكى كاتتىباشلار بارغۇ، ھېلىقى باش مىنىستىرلار، پرېزىدېنتلار، شۇ بۇ، ئاشۇلارنى بىر جازالىساڭ بولامدۇ؟ يەنى ئۇششاقلارنى، بۇ سىياسەتتىن يىراق تۇرغان ئادەملەرنى، تەتقىقاتچىلارنى نېمە دەپ جازا بېرىسەن؟ يەنى مۇنداق تەرىپىمۇ بار. ئەمما خىتاي بارغانسېرى دۇنياغا بىر ئىشەنچلىكنى پەيدا قىلىش يېرىگە ئۆزىنىڭ دۇنياغا تەھدىت سالىدىغان بىر ئوبرازنىمۇ يارىتىۋاتىدۇ مۇشۇ مەسىلىلەر بىلەن. مەنچە ژاپونىيە بۇ گەپنى يۇمشىتامدۇ، يۇمشاتمايمدۇ، مۇنداق بىر قارار بېرەلمەيمەن، ئەمما بۇ گەپلەرنى ئۇ ياققا بىر تارتىپ بېقىپ، بۇ ياققا بىر تارتىپ بېقىپ، خىتاينى ما نېمە دەيمىز، ما تۈركچىدە ئويالاما دەيمىزغۇ ھېلىقى. ئاشۇنداق قىلىپ ۋاقىتنى ئۇزىتىپ، ئۇزارتقان ۋاقىتنىڭ ئىچىدە ئۇ مەسىلىنى يوق قىلىشقا تىرىشىدۇ دەپ ئويلايمەن، يەنى تاكتىك جەھەتتە. ئەمما ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى بۇ يىرىكلىك باشلاپ كەتتى. ژاپونىيە بىلەن ئەگەردە قىلالىغان بولسا، خىتاي مۇشۇنداق. ئەتە-ئۆگۈن جەنۇبىي كورېيە ئۈچۈنمۇ قىلىشى مۇمكىن يەنى. جەنۇبىي كورېيەنىڭكى ھازىرقى پرېزىدېنتى بىراز يۇمشاق، تەمكىنلىك، مۇنداق بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەگەر ئەتە-ئۆگۈنمۇ ئاشۇنداق ئوڭچى بىر ئادەم سايلىنىپ قالسا، خىتايغىمۇ دېۋەيلەيدۇ ئەمدى. سەن نېمە دەپ بوزەك قىلىسەن؟ خىتاي ئەمدى جەنۇبىي كورېيەگىمۇ ئۇنى قىلامدۇ؟ ئېھتىمال، چۈنكى باشقىلىرىمۇ قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ژاپونىيە-خىتاي مۇناسىۋىتى ھازىر يىرىك كۆرۈنگەن بولسىمۇ، ھەر ئىككى تەرەپنىڭ ئويلايدىغان بىر مەنپەئەت مەسىلىسى بار. بۇ بولسا ئىقتىساد. ھەم ژاپونىيە ئۈچۈن مۇھىم، ھەم خىتاي ئۈچۈنمۇ مۇھىم. خىتاي مىڭ پو ئاستىما نۇرغۇن ئايروپىلاننى ئىشلەپ چىقاردۇق، نۇرغۇن مۇشۇنداق دىجىتال بىر نەرسىلەرنى، مۇشۇ يۈكسەك تېخنولوگىيە، مۇشۇ مالزېمىلەرنى ئىشلەپ چىقاردۇق دېگەن بىلەن، ئاشۇ ئىشلەپ چىقارغان ئايروپىلان، قورال، ئاشۇ قولدا ئىشلەتكەن تېلېفونلار، كومپيۇتېرلارنىڭ ئىچىدىكى كىچىك-كىچىك پارچىلار يەنە شۇ نېمە، ژاپونىيەدىن كېلىدۇ. خىتايمۇ ئۇلارغا، ژاپونىيە ئېھتىياجى بار، موھتاج. ھەمدە ژاپونىيەمۇ خىتاينىڭ بازىرىغا موھتاج. يەنى يىغىپ كەلگەن چاغدا بۇ ئىككىسى بىر يەرگە كەلگەن چاغدا ئىقتىسادقا زىيان بەرمەيلى، سىياسەتتە ئۇرۇشۇپ تۇرايلى دەپ، مۇشۇنداق بىر كېلىشىدىغان ئوخشايدۇ دەپ ئويلايمەن. توغرا زادى.